جی، فائنلی جناب مسیر صاحب آئی گئے، بوٹے گھنی آندے نے۔ مسیر جی، وقتی لاؤ سا پارکنگ، تے کرنے آں افطاری والا معاملہ، تے پھر اس تو بعد نا بوٹے لانے آں۔ جناب، کھولیے دروازہ مسیر ہوراں نے۔ تے پھر پچھاں مسیر ہوراں کولوں کہ کیڑا کیڑا بوٹا آندا ہے۔ مسیر جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے جی۔ ٹھیک ہو؟ روزہ کیسا جا رہا ہے؟ فٹ جا رہا ہے۔ اچھا، کیڑا کیڑا بوٹا آندا ہے؟ بوٹا سر، اک نیمبو آندا ہے۔ ٹھیک ہے۔ کاٹا نا، اک چینی امرود ہے۔ ٹھیک ہے۔ اک جاپانی پھل ہے۔ ٹھیک، اے جاپانی پھل نہیں؟ نہ، جاپانی پھل نہیں، سوری، ناشپاتی۔ اچھا، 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 اچھا۔ ٹھیک ہے۔ آ گملے ٹھیک آندے نے کہ باہر جگہ تو ہے کوئی نہیں لانے نی۔ تے السلام، اسی لا لیساں۔ وقتی کریے روزے نی تیاری، اسی بعد ہی رکھ لو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ چابی کڈ لو۔ چابی کڈی۔ جی السلام علیکم، دس از بلال خان جناب، ویلکم ٹو انادر ولاگ۔ اج نا ولاگ تھوڑا جہا ڈفرنٹ کرنا سی، تے کیونکہ رمضان وچ نال کوئی نہ کوئی مصروفیت رکھنی چاہینی ہے، تے او ڈفرنٹ اس طرح کرنا سی کہ بیسیکلی نا گھر وچ ہی جیڑی نا کوکنگ کرنی سی میں اپنے چھت اپر۔ امی جی بھیجو تساں۔ تے اپنے چھت اپر ہی کرنی سی، تے او بریانی نا اج موڈ سی کہ بریانی بنانی سی۔ خیر، او جناب لیٹ ہوئی گیا۔ پھر اس تو بعد مسیر ہور اساں نے جناب عدیل، میرے مسیر ہور ہن، تے اے جناب لوڈر نا انہاں نا کم ہے، تے انہاں کی میں آخیا سی دو دیہاڑے ہوئی گئے کہ جناب مسیر جی بوٹے آنن۔ تے مسیر ہوراں رابطہ کیتا جی، بوٹے تقریباً آئی گئے، تے میں پھر مسیر ہوراں آخیا سی جناب اج اچھو افطاری اساں نال کرو۔ تے افطاری چ جناب بیسیکلی کچھ جناب اے سموسے پھر شہروں گھنی آندے سن، باقی فروٹ تے ڈیفینیٹلی شہروں ہی آیا۔ تے پھر کچھ جناب او گھر میں ایک کریمی فرائی پین تڑکا سسٹم کوئی بنایا سی، تے سلنڈر ہی میں آندی سی۔ تے سلنڈری اپر تے بریانی والا پلان جیڑا نا پروگرام تے رہ گیا۔ تے ہن ایہہ ہے کہ انشاءاللہ افطاری کراں، افطاری تو بعد نا سلنڈری اپر جناب اساں کیا کرساں، چاہ بناساں۔ تے افطار تو بعد نماز پڑھ تے پھر چاہ پیساں۔ سر جی اچھو بیو۔ سر جی ویسے کدھر افطاری تساں کرنی سی؟ گھر ہی۔ اب پھر ٹھیک ہوئی گیا۔ میں بھی کلا ہی ساں جناب، تے باقی فیملی تے ہونی ہے، چلو جیڑا اے مسیر ہوئی گیا یا کوئی دوست ہوئی گیا یا فیملی فرینڈز، اس نال تھوڑا جہا افطاری ہور حساب ہے جیڑا فیملی تے ظاہری اللہ پھر او تے ایک چیز آئی ہے۔ تے نالے ویسے بھی دسترخوان وچ ایک مہمان آئی جائے تے او تساں نی خوش قسمتی ہونی ہے۔ تے باقی مسیر جی اے میں آندی سے شہروں، کوئی چاٹ جی، رشین جی نہیں ہونا سی، کوئی چکن جیا پیا، پسند کرنے ہو؟ بالکل جناب، ٹھیک ہے۔ صحیح ہوئی گیا۔ تے سموسے او جناب فاضل چوکوں آندے سے نے، چکن سموسے سے نے۔ باقی مالٹا تے ہمیشہ کوئی سٹور نہ ہوئی گیا، تے لیکن اس نا ٹیسٹ ہن اوہ جیہا تے نہیں رہیا، لیکن گزارا کرسی۔ تے باقی میری عادت ہے مسیر جی، میں روٹی جیڑی ہے نا، افطاری چ نال روٹی میں پکی تھوڑی جی کھانا ہونا، ٹھیک ہے گیا۔ ویسے موسٹلی اکثر بندے کیا کرن، جوس، اسے یاد آیا، جوس جناب کیلے تے سٹرابری تے سیب مکس جوس بنتے آ، او جگ پہ آ۔ تے اکثر بندے کیا کرنے، سموسے، فروٹ شروٹ یہ وہ کھائی کندا، جوس شوس پی کندا، روٹی بعد ہی کھانا۔ لیکن میری عادت ہے میں نال کھانا، تے تساں نا کیا صورت حال ہونی ہے؟ میں روٹی بعد ہی کھانا۔ اچھا، اچھا، اچھا۔ گھنٹہ ہی بعد۔ ٹھیک ہے یار، ظاہر ہے ہر بندے نا جی اپنا ایک طریقہ کار ہے۔ تے اس تو بعد یہ ہے کہ ہن اساں ویٹ کرنے آں، کوئی دعا شعا منگنے آں، تے انشاءاللہ روزہ کھولنے آں۔ اس تو بعد پھر چاہ بناساں، تے چاہ تو بعد پھر تکنے آں، بوٹے بھی سی یاد آیا لانے نے، او گملے لانے نے بوٹے۔ تے او لوائی تے پھر اس تو بعد انشاءاللہ۔ بوٹے لگے، پھل سے لگے۔ بس یہی دہی میں پھل لگیا ہونا۔ ہاں، ٹھیک ہے۔ جی، فائنلی جناب، جس طرح تساں تکی کندا، الحمدللہ، اچھے طریقے نال روزہ اساں کھولی کندا، تے اس تو بعد یہ نماز بھی اساں ادا کری کندی ہے، تے اس تو بعد جڑا پروگرام اج خاص کرنا جناب بریانی نا سی، تے بریانی نا پروگرام تے ہوئی گیا تھوڑا لیٹ۔ لیکن اس وچ ایک بڑی مزے نی گل اے ہوئی ہے کہ مسیر ہوراں، مسیر ہوراں ماشاءاللہ تھلا لوڈر ہے۔ انہاں آخیا کہ مسیر جی، اے کیہڑا مسئلہ ہے کہ تساں میکی جناب دسو تے تھلے ڈیمے پر جائی تے کوکنگ کرساں نا، اتھے جائی روزہ کھولساں۔ تے او میں ہن سوچیا انشاءاللہ جیہڑی بریانی بنانی ہے یا جیہڑی وی کوئی چیز بنانی ہے نا، او انشاءاللہ کل یا پرسوں جیہڑا اساں نا تھلے ڈیمے پر جاساں انشاءاللہ اتھے کرنے آں۔ تے لیکن وقتی اساں جناب افطاری شاری تو بعد، نماز تو بعد نا، ایک تے سلنڈر ہی آندی سی، ریفل کروائی تے چولہا نواں اپر لایا سی، تے ایک تے اس کی چیک کرنا سی، دوسرا اساں چاہ نی تے ویسے ہی پتہ ہے نا، بینگ اے پاکستانی، بینگ اے دیسی، اساں سارے کی چاہ نا تے ٹھڑک تے ہونا ہی ہونا۔ تے خاص کر روزے تو بعد، افطاری شاری تو بعد، نماز شماز پڑھی تے نا تھوڑا چاہ نا ایک کپ نا یا پتی شتی صحیح ٹھوکی تے ہوئے نا، او مزہ کرنا۔ تے ہن اساں جناب بنان لگے آں، کوٹھے بیٹھے آں، اندھیرا تقریباً پئی گیا، ہلکی ہلکی جی او جناب جیہڑی شام نی سرخی یا نیلا پن جا، او میکی ہن کہنے میں شاعر قسم نا بندہ کوئی نہ، جو میکی او چیزاں پتہ ہون، لیکن اس طریقے نا ماحول بنتے ہے۔ تے موسم وی الحمدللہ بڑا اچھا ہے کہ سردی ختم ہون لگی ہے تے گرمی نا سٹارٹ ہے۔ کنکاں جا تھلے میں ایک پہلا سٹارٹنگ دسیا سی، جا پراپر پکیاں نہیں ہن تے لیکن ادھیاں سبز تے ہلکیاں جیاں ہن پکنا شروع ہون لگیاں۔ تے اس طریقے نا موسم ہے تے اساں نے ہن تک جی دودھ کی اوالا وی آئی گیا، ہن اس وچ بس پتی، پھر انشاءاللہ اسی دو ترے اوالے کرانے آں تے پھر اس تو بعد بوٹے لواساں، مسیر ہوراں جیہڑے آندے نے، پھر او بوٹے نے کوئی پلاننگ چیک کرنے آں۔ جی فائنلی نیرا گپ تے پئی گیا۔ تے چاہ شاہ وی پی کندی، افطاری شاری، نماز شاز ہوئی گیا سارا معاملہ۔ ہن اساں چانے آں بوٹے۔ شیر جی، اس کی ضرور کھولاں۔ ٹھیک ہے۔ اے چائنا آلے بڑی ٹیکنیکل گڈیاں کڈیاں۔ ہاں جی، ویری نائس۔ شیر جی، کک چاہیے۔ انہاں کی مارنا پیسی رنگ۔ ٹھیک ہے یار۔ میں ایک ہتھے نال ویڈیو بنان لگا، ایک ہتھے نال اے چانا۔ اے جناب اساں رکھنے ہتھ ہے۔ انہاں وچ لائے جاسن بوٹے۔ اے ویڈیو کل بناساں یا پرسوں، جسلے بوٹے لاساں۔ اے مٹی آنی پیسی۔ اچھا۔ اچھا، اے کس نا بوٹا ہے جی؟ سر جی، اے بوٹا ہے ناکھاں نا، ناشپاتی۔ نہ، نہ، اے نکے نکے پتر ہیں سر۔ ہاں، ٹھیک ہے، اس سائیڈ۔ اے لو کاٹن ہوئی گیا۔ او بعد ہی تکنے ہاں انہاں کی وی۔ اے کس نا سی؟ اے امروداں نا؟ امروداں نا کالا جیا نہیں سی؟ اے چینا امروداں سی جی۔ اچھا، اے گملے وچ ہی لگی اصل۔ تے اے گملے پھر زیادہ نہیں اساں آندے؟ جی، جس طرح بس تساں تکیا اساں چکی تے میں تے مسیر ہوراں انہاں نے جناب شہزادی اپروں ان لوڈ کیتے۔ تے ہن اے تکساں کہ اس تو بعد کل انہاں کی کوئی تکنا ہوئے روزہ رکھی تے یا پھر افطاری ٹائم نے کول کل انہاں کی مارساں رنگ، رنگ مارتا رنگ مسیر ہور تاں جس طریقے نال دروازے نا رنگ ہے نا، اے بیسیکلی گرے جیا کلر ہے۔ تے براؤن۔ یا اس دروازے جیا کلر ہے نا، براؤن جیا۔ تے اس طریقے نال رنگ نے ماریا جائے۔ او تکنے آں، پھر اس تو بعد انہاں چوں ایک بوٹا نا بیسیکلی ایک کچی جگہ میں تھوڑی جی چھوڑی وی سی۔ تے اس کچی جگہ وچ جسلے ایک بوٹا لاواں جیہڑا بڑا درخت بنے۔ لیکن خیر، اے تاں آخنے کہ سارے ہائیبریڈ ہن کہ نکے ہی رہنے تے پھل دینے۔ تے تکنے آں چلو اتھا کوئی ہور لائی گھنساں۔ تے باقی اے چیز ہے کہ ہن بریانی اساں نی بیسیکلی پھر گھر ہی بنن لگی ہے۔ تے او تیار ہویا، او کھانے آں، پھر انہاں نے کوئی صورتحال تکنے آں، تے پھر انشاءاللہ جاساں دفتر۔ تے دفتر تو بعد کل آلا ولاگ، ہن مسیر ہوراں نال صلاح تے میری ہوئی گئی ہے۔ ہن اے ہے کہ مسیر ہور جے کدے کل نی جناب ایزی ہوئی تے اپنی شہزادی گھنی آننے سا جناب، چٹائی تے سلنڈری تے سارے برتن شرتن لدی تے جاساں ڈیمے پر، تے ڈیمے پر کرساں افطاری۔ تے تب تک السلام علیکم، فی امان اللہ۔